पागल हो यार तुम यार। انا قلت له سمير. شلون تقول له محمد؟ لا احسن. يا نام على المخدة صدق صح، خلصنا من لسانه. سمير تنام على المخدة؟ محمد اعطاني إياها، ما ادري مالتك. شو مثل مالتي؟ والله ما ادري يا اخي مالتك. شغله خاصه، شو تنام عليه انت؟ ما ادري مالتك، شو ادري بيها مالتك انا محمد. هات اعطاني يا إياها. عماري. ما شاف شيء. والقران اذا اشوفك طاب بالكرفان عضك من راسك. قحط هي ب اي 5000. قحط ما قحط تبغى نفسك قوم قوم. هي ب 5000. سمير باع بدون زعل بدون زعل، والقران مرتي الثانية اذا اشوفك نتخارب. انا سمير اكرهك، تدري من شو وقت اكرهك؟ اني من ايام الابتدائي اكرهك والقران، يعني اسمك هواي سوى لي مشاكل، شبعت صوندات ونعم من ورا اسمك، من ورا هاي المحاوره مال hello سمير how are you، وهسه تالي عمره اجى قاعد تنام على مخدماتي. هسه ما ادري بيها مالتك. لا تنام عليها، لا ما تنام أنام عليها. والله. وانا نفس هذا. أنا محامي، سأقوم بالدفاع عن وحدة العراق والمحافظة على الأرامل وصيانة الأجهزة الإلكترونية. أنا محامي، عملت محامي عام 1994 وتركت المحاماة واتجهت للعمل كمحامي. أنا محامي، من شفت الفساد بالعراق قررت أشارك به. أنا محامي، سأدافع عن كل مظلوم. أنا محامي، قضيتي يمي. أنا محامي، أنا محامي، راح أساهم في خدمات الزراعة وعمليات الري. أنا محامي، انتخبوا مرشحكم محامي عبد القانون القاضي، قائمة المحامي تسلسل 1. أنا محامي، أنا محامي. طريقتك بالسرماية إذا بتطلعي برات البيت، رفقاتي كلهم عم بيعطسوا مبارسين. أصلا أنا صار لي يومين عم بعطس وعم خبي عليك. درجة حرارتي طلعت حرارتي 40 وما عرفت شو بدي أعمل وخفت. خايفة لكم معي كورونا، يلعن حظ الخرا، حظي خرا. سؤال: ليش اللسان ما يتحرك من تقول أحبك أو أحبك؟ لأنه ينشل من الكذب. يلا جربوها جربوها دارسكم. هاي اول يوم رحت على النادي. صار راسي. وأنت مشتاق إلينا، وإحنا أكثر من عندك نلتقي إليك في أي وقت وأي جلسة. شكرا. أي أتيت إلينا، أي يمتى أتيت إلينا ونشوفك وإحنا مرتاحين ونحن نتساند.